السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، ہک تہاکوں اہم ڳالھ ݙسݨ لڳاں۔ کوئی کہیں نسل دا وی تہاݙے کول جانور ہے، کہیں نسل دے، تہاکوں اے ویڈیو فائدہ ݙیسی، ٻہوں فائدہ ݙیسی۔ ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ واسطے میرے فیس بک پیج کوں فالو کرو چا، نال لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙا ٻہوں سارا فائدہ تھیوݨ والا ہے۔ کیوں میں مفت مشورے ݙیندا رہنا۔ اگر تہاݙی ٻکری گڈاندی پئی ہے، منڈی ہوندی پئی ہے یا گڈاندی پئی ہے اڳلی لت کول یا پچھلی لت کول، ٹھیک ہے، تو اوندا مسئلہ کوئی نہیں، ٹھیک ہے۔ اوندا مسئلہ ایہو ہے کہ زیادہ تر اے بارشاں دی وجہ کولوں، جیلے بارشاں زیادہ تھیون، اوندی وجہ کولوں ہی تھیندا ہے۔ تساں ایویں کرنا ہے، جیڑھا اوندا اگر لت گڈاندی پئی ہے، اے ایویں لت چکݨی ہے، ٹھیک ہے۔ اے ݙیکھو، اے چھری ہے، ٹھیک ہے۔ اے چھری نال اچھی طرح تے صاف کر گھنسو ایویں، ٹھیک ہے۔ صاف کر کے جیڑھی شے نرم تھئی کھڑی، اوکوں آرام نال کپ گھنسو، چمڑا نہیں کپݨا تلے والا، ٹھیک ہے۔ کپ گھنسو صاف کر کے، ݙاڈھی اچھی طرح تے صاف کر کے اتے پٹرول پا ݙیسو، ٹھیک ہے۔ پٹرول پا ݙیسو، ݙو چار قطرے پیسو، انشاءاللہ او تہاݙی ٻکری 2 دن دے اندر اندر، اسے دن شام کوں یا سویر کوں انشاءاللہ تہاݙی ٻکری سیٹ تھئی کھڑی ہوسی۔ ݙوجھے ݙینہہ وی تساں لازمی پا ݙیوݨا ہے پٹرول احتیاطاً، ٹھیک ہے۔ پٹرول پا کے چھوڑ ݙیوݨا ہے، انشاءاللہ تہاݙی ٻکری او فائدہ تھیسی۔ اگر اوندے وچ کوئی کیڑا درد وغیرہ ہوسی، پٹرول یعنی کہ او درد کوں وی چا گھندا ہے، اگر کیڑا مکوڑا ہوسی تو او وی مر ویسی۔ ٹھیک ہے، ویڈیو میری اچھی لڳے تو لازمی میرے چینل کوں سبسکرائب کریسو، بیل دا بٹن دبیسو۔ اگر میرے نال رابطہ کرݨا ہووے تو رابطہ نمبر میرا 0311 784 3734۔ تہاݙا کہیں قسمی ٻکری دا مسئلہ ہے تو انشاءاللہ میں تہاکوں مفت مشورہ ݙیساں۔ ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ پاکستان زندہ باد۔